راجع الكويت الحين، الحين راجع الكويت. زلمه استهدي بالله. ذبح لي ثلج، ذبح لي ثلج بعد 6 شهور الصيف يا حبيبي. الليله دي شنو يا جماعه؟ السلام عليكم. السلام. تتكلم عربي؟ عربي؟ نعم، عربي. صعبه شديد. صعبة شديد. انا سوداني يا جماعه. نعم، أهلا. جيت البلد دي قبل ساعه وراجع بلدي يا اخوي. وانا راجع بلديه. راجع بلدي، بلدي خير خير والله. شنو فيني؟ يا زول، ده بقى ده موت احمر ده. موت احمر ده. يا جماعه، انا جيت البلد دي الليله، جيت قبل دي ساعه. الليلة. وده رجع السودان. ده رجع. ده رجع السودان. رجع. ده رجع. لا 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 لا. اشكرك. ده شنو يا زول ده؟ انا ده من وين انت؟ انا من ده الكويت. شنو يا جماعه ده؟ يا اخي اسمع عليك الله، ده رجع بلدي انا يا زول. اخير ليه السودان بهناك حرارته وصقيعته دي احسن. بالضبط. انتوا مجانين ولا شنو يا جماعه؟ ها، مجانين. والله انا تعبت. والله تعبت. تعبت يا زول. وانا تعبت اكثر. ده بريد عجيب خلاص. عجيب خلاص. عجيب جدا جدا. انت رايح السودان؟ اخير ليه الحراره. حراره. الحراره. هناك حراره وهني براره. إيه، براره. على طول. موت احمر يا زول. انت راجع السودان؟ راجع السودان. عندكم ملا حويكه؟ عندنا ملا حويكه. خلاص ناكل والله ملا حويكة. احلى ملا حويكه. ملا حويكة. انت من وين قلت لي؟ بالكويت ناكل ملا حويكه. نمشي ناكل بالكسره.